دروت و سلام شرمندیں چاروک و مہروانیں گوشداروکاں، گوں نوکیں روچ، گوں نوکیں ولاگے ءَ شمئے خدمت ءَ ساڑی آں۔ منی سلاماں قبول کنے، ہر جاگہ ءَ شاد و آباد باتے۔ مہروانیں چاروک و گوشداروکاں، مروچی مئے بنگپ کہ ما ایر کرتا، مئے بنگپ کہ استیں الیکشن ءِ، مئے بنگپ کہ استیں پنجگور ءِ سیاسی موسم ءِ، اور مئے بنگپ پنجگور ءَ جتائیں پارٹیاں چہ جتا بوگ، استعفی دئیگ و جتائیں پارٹیاں چہ شمولیت کنگ ءِ کہ استیں مئے بنگپ مروچی ما ہمے ایر کرتا۔ من دلا لوٹتگ ات کہ ما کہ استیں ہمے بابت ءَ گوں شما گپ بکناں۔ اگاں پنجگور ءَ یا کہ بلوچستان ءِ تیوگیں ہلک و دمگاں اور ملک ءِ تیوگیں ہلک و دمگاں اگاں تو بچارے، سیاسی موسم یک رندے پدا دیم پہ کہ استیں گرمی ءِ نیمگ ءَ روگا ایں اور ہر ہلک و دمگاں، ہر شہراں، ہر کسان و میتگ، ٹوہیں میتگاں یا کہ ٹوہیں بلاہیں شہرانی توکا سیاسی چست و ایر کہ استیں جوانیں رنگے ءَ بندات بوتگاں۔ بلے اگاں ما ادا بگوشاں کہ ما کہ استیں موسم ءِ، سیاسی موسم ءِ بدل کنگ ءَ ما پنجگور ءِ مردماں باج برتا، گڑا کہ استیں ما رد نہ باں۔ تو پنجگور ءَ تیوگیں ملک ءِ ایدگہ شہر و دمگاں جتا بکن و پنجگور ءِ ہما سیاسی ماحول کہ استیں، ادا سیاسی پارٹیانی ہما چست و ایر ہستیں، اے چہ ملک ءِ کہ استیں تیوگیں دمگاں چہ ما الحمدللہ اے کہ استیں باج ءَ را برتا کہ ما گیشتر کہ استیں سیاسی چست و ایر کنگا آں۔ اور مئے موسم ءِ حوالے ءَ، سیاسی موسم ءِ حوالے ءَ اگاں ما گپ بکناں، تو پنجگور ءَ اگاں سوشل میڈیا ءَ اگاں ہمک مردم، ہمک بلوچ یا کہ ہمک مردم کجام ہند و دمگاں کہ نشتہ سوشل میڈیا ءَ چارگا ایں، ما ہمے محسوس کنگا ایں کہ پنجگور ءِ کہ استیں موسم کہ استیں، پنجگور ءِ سیاسی موسم انتہائی گرم انت۔ تو پنجگور ءِ سیاسی موسم ءَ ما اے گوشت کناں کہ ما پنجگور ءِ مردم الحمدللہ کہ استیں ما وتی درائیں سیاسی کار گیشینتگاں اور ما الیکشن ءِ واستہ باید ہمشن تیار آں۔ چونکہ گوستگیں روچ ءَ یک مردمے ءَ مزاکن گوشتگ کہ باید ہمشن کہ الیکشن کمیشن کہ استیں اور ہما برزی واکدار کہ استیں مارا پنجگور ءِ مردمانا ساری ءَ پٹاہیناں اور مئے الیکشن ءَ کہ استیں ساری ءَ چہ ایدگہ ملک ءِ ایدگہ شہر و ضلعیان کہ استیں ما اے الیکشن ءَ کنڈکٹ بکناں، مارا کہ استیں پچوٹیناں کہ ما وتی درائیں کاروبار کہ استیں برابر کرتگاں۔ مہروانیں چاروک و گوشداروکاں، ما کہ استیں مروچی پنجگور ءِ کہ استیں سیاسی موسم ءِ حوالے ءَ گپ کناں، بلے منی بین گوں بنگپ کہ ما ایسرا گپ جنی سیاسی پارٹیاں چہ شمولیت کنگ یا کہ سیاسی پارٹیاں چہ درآیگ و دومی پارٹیاں چہ روگ۔ ما چوناہا ہر وقت ءَ گوشتا کہ پنجگور ءِ پدمنتگی یا کہ پنجگور ءِ پسماندگی ءِ ذمہ دار صرف اور صرف لہتیں ہما سیاسی ورکراں یا کہ لہتیں ہما سیاسی ٹولہ آں کہ تو کہ استیں آئینا سیاسی پرندہ یا کہ سیاسی کہ استیں مرگے ناما دات کرت کنے۔ آ ہما جاگہ ءَ کہ استیں رواں و ننداں کہ آ جاگہ ءَ آبادی بہ بی، ورگ و چرگ بہ بی، آبادی بہ بی، گڑا آ الم ءَ کہ استیں وتی جاگہ ءَ ہمک 5 سال ءِ سرا بدل کناں اور یک جتائیں کہ استیں پارٹی ءَ رواں ننداں۔ تو پنجگور ءَ را ما پیسرا گوشتا کہ پنجگور ءِ ہما سیاسی سروک کہ استاں، آئینی توکا مردم شناسی نے، آ مردمان کہ استیں شناس کرت نہ کناں، آ اے چیز ءِ فیصلہ کرت نہ کناں کہ پلانا مردم منی وفاداریں مردمے یا کہ پلانا مردم منی وفاداریں مردمے نہ۔ اے ہمے مردماں 1988 ءَ بگر تا روچ مروچی ما چارگا ایں کہ اے یک ٹولی آں، یک ٹولی آں کہ جتائیں ہلک و میتگانی سرا بہراں اور اے ہمک وقتا کہ یک پارٹی یے کہ آ سرکار ءِ توکا کیت انت، گڑا آ کہ استیں مردم، ہمے ٹولی ءِ مردم، ہمے سیاسی پرندہ یا کہ سیاسی مرگ ءِ تو آیاں نام دات کنے، آ کہ استیں چہ وتی پارٹی ءَ جتا بنت و دومی پارٹی ءَ رواں شمولیت کناں اور دومی پارٹی ءِ مردم کہ استیں آیانا گوں خندہ پیشانی ءَ قبول کناں اور اے مردم یک رندے پدا کہ استیں رواں ہما پارٹی ءِ توکا اور پنجگور ءِ ہما لس مخلوق کہ استیں، پنجگور ءِ ہما مردم کہ آ مردمانا گوں سیاسی چست و ایراں زیادہ سیادی و تعلق نے، بلے آ وتی ووٹا کہ استیں ہمک وقت ءَ دیاں۔ تو اے مردم وقتی کہ سیاسی مرگ بال کناں، یکے ہما برسر اقتدار پارٹی ءِ تہا رواں، گڑا کہ استیں آ ہما مین بنیادی ورکر کہ استیں، آیانا مزنیں رنگیا تاوان دیاں تو آیانا نقصان بار کناں۔ مہروانیں چاروک و گوشداروکاں، ما کہ استیں بلوچاں گوشتا کہ یک تاسے آپ ور 100 سال وفا بدار۔ اور وفاداریں مردم ہما گوشگ بنت کہ یک تاسے آپ وراں، لیکن 100 سالا چہ رند آیانا ہما یکیں تاسے آپ ءِ وفا ءِ کہ استیں گیر کیت تو آ کہ استیں آئی ءَ چہ شمشکار نہ باں۔ مہروانیں چاروکاں، چونکہ گوستگیں وقتا پنجگور ءَ کہ استیں بی این پی عوامی، بزاں کہ واجہ اسداللہ بلوچ ءِ حکومت بوتا، آئی ءِ سرکار بوتا، تو پنجگور ءِ ہمے بالی مرگ، سیاسی بالی مرگ کہ استاں، آ اسداللہ بلوچ ءِ پارٹی ءَ بوتگ انت تو آیاں کہ استیں جوانیں رنگیا وارتا، چرتا اور عیش کرتا، آیاں کہ استیں ہمک رنگیں مراعات پہ وتی جندا، پہ وتی فیملی ءِ ممبراں کہ استیں گتا۔ اور اگاں ما اے گپا بگوشاں، ما رد نہ باں کہ پنجگور ءِ تہا مروچی کسیں دور دمگا وقت ءِ توکا ہما مردم کہ زیادہ چست و ایر کنگا ایں یا کہ ہما مردم کہ آ چہ برسر اقتدار پارٹی ءَ کسیں وتی جتائی ءِ اعلان ءَ کنگا ایں اور دگہ دگہ پارٹیانی توکا چونکہ جمعیت ءَ روگا ایں، بی این پی ءَ روگا ایں، نیشنل پارٹی ءَ روگا ایں، مسلم لیگ ءَ روگا ایں، پیپلز پارٹی ءَ روگا ایں، تو گیشتریں مردمانی سیادی چہ بی این پی عوامی ءَ بوتا۔ تو ما کسیں گوستگیں روچاں یک چوکہ دو ماہیں متواتر پنجگور ءِ توکا شمولیتانی یک نوکیں کسیں ردے بندات بوتا۔ بلے بلوچاں پیشا گپے گوشتگ کہ گپا پہ حق بجاں اور کسیں لٹا پہ براتا بور۔ گوں اسداللہ بلوچ ءَ 100 اختلاف منی، 100 اختلاف منی ہستیں۔ بلے گوستگیں روچاں چہ دو ماہ ءَ یک لہتیں روچاں چہ من گندگا اوں کہ بی این پی عوامی ءِ تہا مردمانی یک بلاہیں کچ و کساسے آ چہ بی این پی عوامی ءَ کسیں جتا بوگا آیاں اور آ کسیں جتائیں پارٹیاں وتی شمولیت ءِ اعلان ءَ کنگا آیاں یا کہ ہمے گوشگا آیاں کہ ما وتی آؤکیں لائحہ عمل ءَ طے کنگا آیاں۔ تو اشانی بابت ءَ من چیزے گوشگ لوٹیں کہ گوستگیں روچا یک بلاہیں ٹولی یے، یک بلاہیں کستیں پریشر گروپے تو آئی ءَ را گوشت کنے، آئی ءَ چہ بی این پی عوامی ءَ دستکشی ءِ جار جتگ ات۔ تو آیانی گوشگ ہمیش ات کہ واجہ اسداللہ بلوچ ءِ کستیں رویہ گوں ورکراں شر نہ انت۔ آیاں اے گوشتگ کہ بی این پی عوامی ءِ توکا جمہوریت نہ۔ آیاں اے گوشتگ کہ بی این پی عوامی ءِ توکا فرد واحد ءِ حکمرانی یک بادشاہی انت۔ بلے ما اے چیز ءَ را بارہا گوشتا، اگاں بی این پی عوامی ءِ توکا جمہوریت نے تو اے کسگیں گوستگیں 1998 ءَ بگر تا روچ مروچی کسیں بی این پی عوامی جتائیں وقتاں پرشت و پروش ءِ آماچ بوتا اور آئی ءِ مستریں سبب ہمے بوتا کہ بی این پی عوامی ءِ ہمے موجودہ سروک واجہ اسداللہ بلوچ اے دگہ مردمان ءَ کسیں برداشت نہ کنت تو آئی ءِ ہمے رویہ انتہائی تلخ انت و انتہائی ترند انت۔ بلے من اے گپ ءَ گوشاں کہ واجہ اسداللہ بلوچ ءِ اے کستیں ہما عادت کہ استیں اے چہ بنیاد ءَ بوتا، بلے اے مردم کہ گوستگیں یک ماہے ءَ یا کہ دو ماہ ءَ چہ اے باقاعدہ کہ استیں چہ عوامی ءَ درآیگا انت و جتائیں پارٹیاں روگا انت، تو منا بژن سکا بوگا انت، منا سکا باز درد بوگا انت کہ ہنچو کہ پیسرا من گوشتگ کہ بلوچ گوشاں کہ یک تاسے آپ ور 100 سال وپا بکن۔ بلے مروچی ما گندگا ایں کہ مردم تاسے آپ وراں 100 سال نہ بلکیں یک 5 منٹ ءِ توکا وتی ہما وفا کہ استیں آئی ءَ را بدل کناں۔ تو من اے گپ ءِ گوشگ ءِ واسطہ ہچ رنگا کہ استیں بژنیگ نہ باں اور من اے گپ ءَ گوشاں کہ اے ہما مردم بوتگاں کہ اسداللہ بلوچ ءَ اے مردمان ءَ کہ استیں نام داتا، اسداللہ بلوچ ءَ اے مردمان ءَ اسٹیٹس داتا، اسداللہ بلوچ ءَ اے مردمان ءَ کہ استیں چہ زیرو ءَ چست کرتا، آیاں ہیرو کرتا، چہ کسیں 100 کلدار ءَ آیاں چست کرتا، آیاں کروڑ پتی و ارب پتی کرتا۔ اور گیشتر منا بژن بھی بوگا انت کہ اے ہما مردم انت کہ اے سماج ءِ توکا اے ہمک مردم ءِ کسیں حقانی حق جنوک بوتگ انت، چونکہ ما وتی ہمک ولاگانی توکا ہر وقت ءَ گوشتا کہ پنجگور ءِ توکا اے طبقہ ای ہستیں کہ عام مردمانی کسیں حق جنی ءَ کنگا انت۔ تو من گوشاں کہ اے ہما مردم بوتگاں کہ اے مردماں گریبیں مردمانی زہگانی نوکریاں برتا۔ اے مردماں کسیں علاقہ ءِ ہما مراعات کہ بوتگاں گریب لس مخلوق ءِ آیاں برتا، وتی سیاد و وارثاں وتی لوگ ءِ توکا سر کرتا۔ اے ہما مردماں کہ ایشانی لوگانی توکا چوشیں مردمے پش نہ کپتا کہ آ بی این پی عوامی ءِ دورا ملازمت ءَ کسے نہ لگتگاں۔ اے مردمانی تہا چوشیں مردمے نے کہ آیاں لکھاں روپیہ یا کہ کروڑاں روپیہ آیاں ٹیکہ نہ رستا۔ اے ہما مردماں کہ اے چوشیں مردمے نے کہ اے مردمانا اسکالرشپ یا کہ میڈیکل یا کہ کجام مراعات کہ ہستاں، آ مراعات اے مردمانا نہ رستگاں۔ لیکن حکومت ءِ ہلاسی ءَ چہ رند اے مردم کہ استیں گوں مزنیں کچ و کساسی ءَ چہ پارٹی ءَ کہ استیں وتی جتائی ءِ اعلان ءَ کنگا آیاں۔ اے مردم باید ہمیش کہ چونکہ ما پیسر ءَ گوشتگ کہ اسداللہ بلوچ ءِ رویہ گوں وتی ورکراں شر نہ انت۔ اور ما اے گپ ءَ را کہ استیں گوشتگ کہ اسداللہ بلوچ کہ استیں مردم شناسیں مردمے نہ انت۔ بلے اے گپ ءَ را ما ہما وخت ءَ کہ استیں گوشتگ کہ آ اسداللہ بلوچ حکومت ءِ تہا بوتا، آ حکمرانی ءِ تہا بوتا، ما کہ استیں منافقت نہ کرتا، ما ہما گپ کہ مارا جنگی بوتا، ما آئی ءَ را کہ استیں دیم پہ دیما یا کہ سوشل میڈیا ءِ توکا، تیوگیں دنیا ءِ توکا شنگ و تالان کرتا کہ واجہ اسداللہ بلوچ ءِ سیاسی کہ استیں ہما نزوری ایش ایشاں۔ بلے اے مردمانی ہما الزام کہ اے جنگا انت کہ واجہ اسداللہ بلوچ ءِ رویہ شر نہ انت۔ آیا اسداللہ بلوچ ءِ رویہ کہ استیں دو ماہ چہ پیسر شر ءَ کہ آ حکمرانی ءِ تہا ءَ؟ اسد اللہ بلوچ ءِ پارٹی ءِ توکا جمہوریت نے، آیا اسد اللہ بلوچ ءِ پارٹی ءِ توکا 2 ماہ ءَ چہ پیسر جمہوریت ہست ءَ، جمہوریت نوں ہلاس بو؟ تو منی گوشگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ اے ہما مردم انت کہ ایشاں کہ استیں، ایشانی بلوچی ءَ گپے جنن کہ اے پنچیں سالانی توکا یا کہ اسد اللہ بلوچ ءِ ہر دور حکومت ءِ توکا اے ہما مردم بوتگ انت کہ ایشانی دست پہ دہیں لنکک کہ استیں روگنانی توکا بوتگاں اور ہما نیمگا کجام وڑیں آسراتی کہ آیاں لوٹتا آیانا رستا، کجام وڑیں مراعات کہ آیانا لوٹتا آیانا رستا، اے ہما مردم بوتگاں کہ تزیا کہ استیں پہ لنکہی نانا مستحق بوتگاں، بلے ہمے مردم کہ استیں مرچی لکھ پتی، کروڑ پتی اور ارب پتیاں۔ تو من کہ استیں مروچی وتی ولاگ ءِ توکا ہما جتائیں سیاسی پارٹیانا کہ استیں گوما دزبندی کنی کہ آ وتی توکا مردم شناسی پیدا بکن، آ وتی توکا یک ہنچیں مردم شناسی پیدا بکنن کہ آیانا مردمانی پہچان بہ بی۔ آ ہما مردمانا واریناں، چاریناں، ہما مردمانا حیثیت دیاں کہ آ مردمان دومی مردمانی، غریبیں مردمانی، بزگیں مردمانی حق جنی کرتا۔ مروچی پنجگور ءِ توکا ہزارانی حسابا ہما نوجوان کہ ہستیں آ بے روزگاری ءَ نشتگاں، آ انتہائی اہل مردماں، قابل مردماں، لیکن آ قابل مردمانی، لائق مردمانی حق ہمے مردماں، ہمے سیاسی پرندہ کہ ہستیں، ہمیشہ آئینی حق جنی کرتا اور وتی حقانا، آئینی حقانا زرتا اور کہ استیں وت وارتا اور کہ استیں وت نوش کرتا، لیکن مروچی کہ استیں ہما مردم وتی سیاسی وفاداریاں یلہ دئیگایاں، وتی سیاسی پارٹیاں کہ استیں یلہ دئیگایاں اور ہما نیمگا روگایاں کہ آ نیمگا کہ استیں حکمرانی ءِ گیشتر امکانات گیشتر ہستاں۔ تو پنجگور ءِ جتائیں پارٹیاں، نیشنل پارٹی بہ بی یا کہ بی این پی مینگل بہ بی یا کہ جمعیت علماء اسلام بہ بی، پاکستان پیپلز پارٹی بہ بی یا کہ مسلم لیگ نون بہ بیتیں، اے جتائیں پارٹی کہ پنجگور ءِ تہ سیاست کنگایاں، ہما مردم کہ آیانا کہ استیں اسد اللہ بلوچ ءَ چہ زیرو یا ہیرو جوڑ کرتا، ہما مردم کہ آیانی جیبا 100 کلدار نہ بوتا، اسد اللہ بلوچ ءَ آیانا کروڑ پتی و ارب پتی جوڑ کرتا۔ اگاں اے مردمانا گوں اے وڑیں مردمے ءَ کہ استیں اگاں وفا نہ بی، گڑا باندا کہ استیں اے ہمے وفاداری ءَ کہ استیں ہمے بے وفائی ءَ گوں آدگہ پارٹیانی سروکاں اور گوں آدگہ پارٹیاں کہ استیں پیش داشت کرت کناں۔ چونکہ سیاسی موسم یک رنگ ءَ کہ استیں بدل بوگ ءَ نہ، تو بوت کن کہ آؤکیں روچانی توکا تنی وقتی حلقہ بندی نہ بوتگاں اور تنی وقتی الیکشن ءِ باقاعدہ گوں جوانیں رنگی ءَ ہما ڈیٹ کہ استیں فکس نہ بوتا، لیکن پنجگور ءِ سیاست ءِ توکا یک بلاہیں بدلی پیداگیں۔ تو ما کہ استیں گوں اسد اللہ بلوچ ءَ صد اختلاف داشتہ، ما ہر وقت اختلاف داشتہ کہ آئی ءِ رویہ شر نہ ایں، آ اختلاف ما ہنگتاں داشتہ کہ آئی ءِ رویہ شر نہ ایں۔ ما ہمے گوشتہ کہ اسد اللہ بلوچ مردم شناسیں مردمے نہ ایں، مروچی کہ استیں ما اے گپا کل کہ گپ جنن کہ اسد اللہ بلوچ مردم شناسیں مردمے نہ ایں، بلے بلوچی ءَ گپے جنن کہ ہما مردم کہ گوں تو مہر کن، ہما مردم کہ گوں تو وفا کن، باید ہمیش انت کہ آئی ءِ وفا ءَ گوں جوانیں رنگے ءَ بدار و گوں آئی ءَ ہم وقت ءَ ہمراہداری بکن۔ ہمے مردماں کہ کروڑاں روپئی 2 ماہ ءَ چہ پیسر کہ استیں چمے پارٹی ءِ وجہ ءَ چہ خزانے ءَ چہ کشتا، اے مردمانا کہ استیں ٹیکہ رستا، اے مردمانا مراعات رستا، اے مردمانا سولر سسٹم رستا، اے مردمانا کہ استیں کجام وڑیں آسراتی کہ بوتگاں، اے مردمانا رستگاں۔ تو اے مردماں وقتے کہ گوں یک پارٹی ءَ وفا نہ کرتا، تو من جزماں کہ اے نا گوں پنجگور ءِ ایدگہ پارٹیاں وفا کناں اور نا کہ گوں پنجگور ءِ لس مخلوق ءَ مردم وفاداراں۔ اے مردمانا اگاں ما لٹ و پل کنوکیں گروپ یا کہ پریشر گروپ یا کہ بلیک میلر گروپ ءِ کہ استیں اگاں نام ما بدیاں، ما ہچ رنگ ءَ کہ استیں رد نہ باں۔ تو من جہد کنی کہ مروچی ہما کہ استیں استعفی دئوک یا کہ جتائیں پارٹیاں چہ روک، ما جہد کرت کہ ما آیانی کہ استیں ہما اصلیت ءَ کہ استیں شمارا پیش بداریں۔ اور ہنچو کہ الیکشن نزدیک بوانا اور الیکشن ءِ اعلان بی یا کہ حلقہ بندی باں، من جہد کنی کہ ہمک ہفتہ ءِ تہا شمارا کہ استیں اے رنگیں چہ ہما اپڈیٹ کہ استیں، خصوصاً پنجگور ءِ حوالہ ءَ، پنجگوری سیاسی ماحول ءِ حوالہ ءَ من کہ استیں شمارا اپڈیٹ بکناں۔ اور مروچیگیں منی بنگپ کہ ہما سیاسی پرندیانی حوالہ ءَ، سیاسی مرگانی حوالہ ءَ، ما ہمدا تک کہ بس ءَ کناں۔ تو یک رندے پدا کہ استیں ما تیوگیں سیاسی پارٹیانی ہما سربراہ کہ استاں، ہما جماعتانی سربراہ استاں، من گوں آیاں دزبندی کنی، نیشنل پارٹی ءِ سروک بہ باں، بی این پی عوامی ءِ سروک بہ باں، جمعیت علماء اسلام ءِ سروک بہ باں، بی این پی مینگل ءِ سروک بہ باں، یا کہ نیشنل پارٹی و ایدگہ کہ استیں پیپلز پارٹی و مسلم لیگ و جماعت اسلامی ءِ کہ استیں آیانی سروکانا من دزبندی کنی کہ اے رنگیں پریشر گروپانی کہ استیں پریشر ءِ توکا میایاں، بلکیں آ وتی کہ استیں دور حکومت ءَ ہما مردم کہ استیں آ عام مردم ءِ یا کہ لس مردم ءِ جیڑہ و جنجالانی گیش و گیوار کنگ ءِ واستہ جدوجہد کن اور ہما لس مخلوق کہ ہستاں کہ آ ووٹر ہستاں لیکن آ ووٹر ہستاں لیکن آ چست و ایر سیاسی بازیں نزاناں۔ تو من جزماں کہ پنجگور ءِ توکا آؤکیں وختاں، آؤکیں کہ استیں سالاں اگہ کجام پارٹی کہ آ اقتدار ءَ کیت ایں، آ لس مخلوق ءِ جیڑہ و جنجالانی گیش و گیوار کنگ ءِ جہد ءَ کن، بلکیں آ ہما رپت و روپ گروپ یا کہ آ ہما بے وفا گروپ یا کہ آ ہما کہ استیں سیاسی پرندہ کہ استیں، آیانی ردوم ءِ واستہ جدوجہد نہ کناں، آیانا نواریناں، آیانا نچاریناں، بلکیں لس مخلوق ءِ جیڑہ و جنجالانی سرا جوانیں رنگے ءَ کہ استیں آ چمشانکے دیاں اور مردمانی ہما جیڑہ و جنجالاں جوانیں رنگے گیشی و گیوار کناں۔ اور مروچیگیں گوں ہمے ولاگ ءَ تا آؤکیں منی ولاگ ءَ منا موکل بدیت، اللہ ءِ باہوٹے۔ لیکن منی یوٹیوب چینل ءِ سبسکرائب کنگ و منی فیس بک پیج ءِ فالو کنگ ءَ شمشکار مہ بے۔ سلامت باتے۔